کوئٹہ ءِ دمگ ڈگاری ءِ غیرت ءِ نام ءِ سرا دوہرا کوش ءِ معاملہ، جوڈیشل مجسٹریٹ 12 آمید گس ءَ ڈگاری کوش کیس ءَ نامزد سردار شیر باز ساتکزئی شریک ملزم محمد بشیر ہم پیش بوتگ۔ آمید گس ءَ ڈگاری کوش کیس ءَ نامزد سردار شیر باز ساتکزئی ءَ ہوار دو ملزمان 14 روچے ریمانڈ سرجم بوگ ءِ سرا جیل ءَ سر کتگ۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ محکمہ جان سلامتی دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ امراض قلب ءِ جوانیں انسٹیٹیوٹ ءُ ٹراما سینٹر منصوبانی سرا بریفنگ دیگ بیتگ۔ تیوگیں صوبہ ءَ 164 بیسک ہیلتھ یونٹ فعال کنگ بوتگ اَنت۔ نوکیں ماڑی جاہ ءَ دستیاب سرکاری ماڑی کارمرز کنگ بیتگ۔ اے مراکز ءِ وسیلہ ءَ دیہی دمگ ءَ سالانہ 12 لکھ ءَ چہ گیش نادراہانی علاج ممکن بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ سردار اختر جان مینگل ءِ سفری بندش ءِ ہلاپ درخواست گوش داشتگ۔ ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد بنجاہی حکومت ءِ نمائندہاں آمید گس ءَ چہ دزبندی کتگ کہ آئی ءِ آیوکیں سماعت داں وہد دیگ بہ بیت کہ آ وتی پسو ءَ جم بہ کنائیناں۔ آمید گس ءَ حتمی موہ دیان ءَ واضح کتگ، گیش تاخیر اوپار کنگ نہ بیت۔ چیف جسٹس روزی خان بڑیچ ءُ جسٹس سردار احمد علیمی ءَ ہوار دو باسکی بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن راہشون ءَ گوشتگ، بلوچستان ءِ سرکاری اسپتالانی جاور نگیگی، اسپتالاں نہ دوا ہستے نئیکہ ویل چیئر۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ ارباں کلدار ءِ کرپشن کنگ ءَ۔ محکمہ جان سلامتی بلوچستان 2 ارب کلدار ءِ کرپشن ءَ چیر دیگ ءَ۔ سوراب ءُ آئی کشگوریں دمگ ءَ اے وہد ءَ ترندیں گرمیں، مہلوک گرم ءَ چہ تکانسر اَنت ءُ تالاب ءُ چمگانی نیمگ ءَ روگ ءَ اَنت۔ چمگانی سارتیں آپ ءَ مہلوک جان شودی ءُ گرمیں زور ءَ کم کنت۔ سانگھڑ ءَ جشن آزادی ءِ تیاری برجاہیں، دمگانی تہا راجی بیرک، بیجز ءُ اے دگہ چیزانی اسٹال جنگ بوتگ ءُ درستیں مہلوکانی دلگوشی آہاں وتی نیمگ ءَ غور کتگ۔ مہلوک آجوئی ءِ روچ ءِ دارگ ءِ واستہ پرعزم اَنت۔ نوابشاہ ءَ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ نوابشاہ اسپتال ءُ پی ایم سی یونیورسٹی ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ نادراہانی واستہ اسپتال ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ وی سی گلشن میمن ءَ چہ اگدہ ءَ دور کنگ بہ بیت۔ اسپتال ءَ آؤکیں نادراہاں آسراتی دیگ بہ بیت۔ شہداد کوٹ ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ جی ڈی اے ءِ نیمگ ءَ پریس کلب داں کوٹ ءُ موٹو چوک ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ زہرشانی ءَ ہوار مہلوک ءَ گوشتگ کہ کشت ءُ کشاری زمین ءَ آپ نہ رسگ ءِ سبب ءَ کشاراں تاوان رسگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ شہر ءِ جتائیں دمگ ءَ ورگ ءِ آپ ءِ ہم تنگی یے۔ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچ بہ بی یا پنجابی ءِ ہرچ کوش ءِ مذمت کنیں۔ مئے لونگ مارچ نفرت شنگ کنوکانی واستہ کلوہے بوتگ۔ مئے دژمن یکے کہ ہمائی ءِ پجار کنگ المی ایں۔ گوادر پورٹ ہلگ ءَ ایں، بلے گوادر ءِ مردمانی گورا لین نیست ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان دنیا ءِ اے داہیں ملکانی تہا ہوار ایں، ہما کہ موسمی بدلی ءَ چہ گیش آماچ ایں۔ ہور ءُ ہار ءِ سبب ءَ جانی ءُ مالی تاوان رستگ، ایشی ءِ سرا من ءَ باز بژن ایں۔ مزن وزیر ءِ ردا بنجاہی ادارہ گلگت بلتستان ءِ حکومت ءَ تیوگیں وڑا رابطہ ءِ تہا ایں۔ سال 2022 ءِ ہار ءَ ہم مزنیں تباہی کتگ۔ بنجاہی وزیر تعلیم ڈاکٹر خالد مقبول صدیق ءِ گوشگ ایں، کراچی ءِ وسیلہ ءَ تیوگیں ملک ہلگ ءَ ایں، جبکہ جامعہ کراچی ملک ءِ اے شہر ءِ مرکز ایں۔ حیدرآباد ءَ ہم 70 سال ءَ پد یک یونیورسٹی جوڑ بوتگ۔ ما گیش جامعات اے شہر ءَ کاریں۔ آئی ءَ گوشتگ، چیئرمین ایچ ای سی ءِ اشتہار ءَ تاخیری چریشی ءَ بوتگ کہ میان استمانی امیدوارانی درملک ءَ ہم اشتہار شائع کنگ لوٹی۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ یوم شہداء سندھ پولیس ءَ ہاسیں پیغام شنگ کنان ءَ گوشتگ کہ صوبائی حکومت پولیس شہداء ءِ قربانی ءَ بے ہیال نہ کنت۔ قیام امن ءِ واستہ سندھ پولیس ءِ اہلکار وتی جان نذرانہ پیش کنگ ءَ اَنت۔ سال 1971 ءَ چہ انوں داں سندھ پولیس ءِ 2549 اہلکار شہید بوتگ۔ شہدایانی تہا چار ایس پی، یک اے ایس پی ءُ 22 ڈی ایس پی ہوار اَنت۔ لاڑکانہ ءِ لاہوری محلہ ءَ سلاہ بندیں ملزمان ءِ تیرگواری ءَ چہ 35 سالی ورنا منٹار علی چانڈیو تیر لگگ ءَ چہ بیران۔ سول لائنز تھانہ ءِ حد ءُ بند ءَ موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں شہباز مارکیٹ ءَ تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک ورنائے ٹپی بوتگ، ہمائی ءِ جاور نگیگ بوتگ ءُ ہما کہ ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ، بلے آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بیتگ۔ پاکستان ءِ واستہ امریکہ درستاں چہ مزنیں برآمدی ملکے جوڑ بوتگ۔ بنشون ءِ ردا وزارت تجارت ءِ گوشگ اِنت کہ پاکستان ءِ امریکہ ءَ ہوار تجارتی سرپلس 4 سال ءِ تہا 14 ارب 44 کروڑ ڈالر ءَ سر بوتگ اَنت۔ امریکہ ءِ واستہ 4 سال ءَ پاکستانی برآمدات 23 ارب 24 کروڑ ڈالر بوتگ، جبکہ اے نیام پاکستانی درآمدات 8 ارب 80 کروڑ ڈالر بیتگ۔ وزارت تجارت ءِ ردا گوستگیں مالی سال پاکستان ءِ امریکہ ءَ ہوار تجارتی سرپلس 4 ارب 9 کروڑ ڈالر بوتگ اَنت۔ ہر تنقید میں ہماری کوشش ہوتی ہے کہ پولیس کو تنقید کریں، طنز و مزاح بھی کرنی ہو تو پولیس کے اوپر کرتے ہیں، لیکن کوئی سوچ یہ نہیں رہا ہوتا کہ وہ پولیس کا جوان جو چند ہزار کی تنخواہ کے لیے اپنی جان ہتھیلی پہ لے کر آپ کی حفاظت کے لیے، آپ کے تحفظ کے لیے دن و رات محنت کر رہا ہوتا ہے، کوشش کر رہا ہوتا ہے، چاہے شہری علاقے ہوں یا دیہی علاقے ہوں، ان کے دلوں پہ کیا گزرتی ہے جب ہم پولیس پہ بیٹھ کے تنقید کر رہے ہوتے ہیں۔ سندھ میں خصوصی طور پر جو پولیس کا کردار رہا ہے، اسپیشلی پچھلے، میں سمجھتا ہوں کہ 25-30 سالوں میں، وہ ایک مثالی کردار ہے۔ اور میں ایک اور بات بھی واضح کر کے بتاتا چلوں کہ سندھ کی پولیس پاکستان کی بہترین اور سب سے زیادہ تربیت یافتہ پولیس ہے۔ سندھ اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ شرجیل میمن ءَ گوشتہ، سندھ پولیس ملک ءِ گہتریں فورسے، سندھ پولیس ءَ وتی جان نذرانہ پیش کنان ءَ امن و امان محکم ایر کتہ۔ سندھ پولیس درستاں چہ گیش تربیت یافتہ ایں۔ پولیس ہمک روچ ءِ بنا معاشرتی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ ایں۔ بنجاہی وزیر برائے انفارمیشن ٹیکنالوجی شزا فاطمہ ءَ گوشتہ، پاکستان بھارت ءَ ہوار ٹیکنالوجی وار ءَ سوبمندی رستگ۔ میان استمانی سطح ءِ سرا پاکستان ءَ ٹیکنالوجی ءِ تہا وتی جاہ جوڑ کتہ۔ گوستگیں سال ءَ چہ انٹرنیٹ ءِ استعمال ءَ گیشی گندگ بیتگ۔ پاکستان I T پڑ ءَ تیزی ءَ گوں ترقی کنگ ءَ ایں۔ حکومت ءَ شکر درآمد کنگ ءِ ایدگہ ٹینڈر شنگ کتگ۔ ٹریڈنگ کارپوریشن آف پاکستان ءِ ردا 1 لکھ میٹرک ٹن شکر ٹینڈر 11 اگست ءَ پچ کنگ بیت۔ لہتے روچ پیسر حکومت ءَ شکر گیش بیوکیں نہاد پیش نظر 2 لکھ ٹن شکر درآمد کنگ ءِ آرڈر داتگ۔ دومی نیمگ ءَ جتائیں شہر ءَ سرکاری ریٹ ءِ سرا شکر تنیگت ءَ نہ رسگ ءَ ایں ءُ لاہور ءِ دکان ءَ چہ شکر ہم گار ایں۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ہزارہ قبرستان نزیک ءَ گاڑی ٹکر ءَ چہ یک مردین ءُ زالبولے بیران۔ بنشون ءِ ردا دوئیں مردمانی لاش پی ایم سی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ویل ءَ پد گاڑی ءِ ڈرائیور ویل ءِ جاہ ءَ چہ تتکگ۔ یوم شہدا پولیس ءِ موہ ءَ راج ءَ وتی کلوہ دیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، مروچی ءِ روچ ما وتی پولیس ءِ بہادر افسران ءُ ورناہاں خراج عقیدت پیش کنیں، ہما کہ ملک ءِ کنڈ کنڈ ءَ امن ءُ ایمنی ءِ واستہ موسمی جاورحال ءِ پرواہ کنگ ءَ ابید وتی فرض ءِ ادائیگی ءَ سرجم کناں۔ مزن وزیر شہباز شریف یک روچے تر ءُ تاب ءِ واستہ گلگت ءَ سر بوتگ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءُ وزیر اطلاعات عطا تارڑ ہم مزن وزیر ءِ ہمراہ اَنت۔ گلگت بلتستان ءِ گورنر ءُ سروزیر ءَ مزن وزیر شہباز شریف ءُ بنجاہی وزیر ءَ وش اتک کتگ۔ مزن وزیر ءَ گلگت بلتستان ءَ ہور ءِ سبب ءَ بیوکیں تاوان ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف گورنر ءُ سندھ سروزیر گلگت بلتستان ءَ گوں گند ءُ نند کنت۔ پاک رینجرز ءُ ایف سی ءَ ہوار درستیں سول آرمڈ فورسز ءِ سروس اسٹرکچر یک ساہ کنگ ءِ منصوبہ دیما اتکگ۔ آئی ءِ سرا عمل درآمد ءَ چہ سول آرمڈ فورسز ءِ رینک، تنخواہ، الاؤنسز یک حساب اَنت۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءِ سروکی ءَ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ آئی ءِ شریک چیئرمین پاک رینجرز ءُ ایف سی ہوار درستیں سول آرمڈ فورسز سول اسٹرکچر یک ساہ کنگ ءِ منصوبہ دیما اتکگ۔ آئی سرا عمل درآمد ءَ چہ سول آرمڈ فورسز ءِ رینک، تنخواہ ءُ الاؤنسز یکساں باں۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءِ سروکی ءَ کمیٹی دیگ بوتگ۔ آئی ءِ شریک چیئرمین وفاقی سیکرٹری داخلہ مقرر کنگ بیتگ۔ کمیٹی سول آرمڈ فورسز ءِ سروس اسٹرکچر یکساں جوڑ کنگ ءِ منصوبہ ءِ سرا کار کنت۔ منصوبہ ءِ سرا عمل درآمد ءَ چہ رینجرز، ایف سی ہوار درستیں سول آرمڈ فورسز ءِ رینک، تنخواہ ءُ الاؤنسز یکساں باں۔ جیکب آباد دمگ جیل شاہ محلہ ءَ کور ءَ 30 فٹے شگاپ مان اتکگ۔ چریشی ءِ سبب ءَ جیل شاہ محلہ ءَ آپ پترتگ، بازیں لوگ آپ ءَ گپتگ اَنت۔ دومی نیمگ ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ مہلوک ءِ حال دیگ ءَ ابید محکمہ آبپاشی عملہ ویل ءِ جاہ ءَ سر نہ بوتگ۔ اثرمندیں مردماں وتی کمک وت تراک پر کنگ ءِ کوشش کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ درستیں درخواست گوش دارگ بیتگ اَنت۔ مائنز اینڈ منرل ایکٹ ءِ درخواست ءِ سماعت ءِ واستہ منظور کنگ بوتگ۔ آمید گس ءَ بنجاہ ءُ صوبائی حکومت ءَ نوٹس شنگ کتگ۔ وکلا ءَ گوشتگ مائنز اینڈ منرل ایکٹ ءِ درگت ءَ خدشات بوتگ اَنت۔ سماعت 2 ہفتگ ءِ واستہ معطل دارگ بیتگ ءُ اے زمینانی سرا قبضہ ءِ مترادف ایں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ آئی جی پولیس معظم جاہ انصاری ءِ ریٹائرمنٹ ءِ سرا الوداعی مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، معظم جاہ انصاری ءَ دیانت، خلوص ءُ دلیری ءَ چہ بلوچستان پولیس ءِ سروکی کتگ۔ ناشرکاری ءِ ترندیں دور ءَ ہم معظم انصاری ءَ اعلیٰ مظاہرہ کتگ۔ بلوچستان پولیس ءَ ناشرکاری ءُ جرائم ءَ چہ ٹہینگ ءِ مکمل صلاحیت موجود ایں۔ کوئٹہ اسپنی روڈ ءِ سرا تیز رفتار ٹریکٹر ءَ موٹر سائیکل ءِ سرا سوار لوگی ءُ لوگ واجہ لپاشتگ اَنت۔ ویل ءَ لوگ واجہ بیران جبکہ لوگی باز ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ڈرائیور فرار بوتگ۔